Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. J'aimerais bien d'expliquer comment déterminer graphiquement T1,5, la demi-vie. Donc, par définition, شنو التعريف ديال لا دومي في شنو هو لا دومي في T1,5 شنو كنقصدوا بها لا دومي في كنقصدوا بها بان سي لا دوري هي مده donc c'est la durée correspondant à la désintégration des noyaux présents d'un échantillon c'est-à-dire يعني T1,5 هو المده الزمنيه اللازمه لتفتت نصف عدد النواه يعني باش تفتت ليا نصف عدد النواه. Donc, il a خدينا la loi décroissante d'après la loi de décroissante radioactivité. N de T égale N0 exponentielle moins lambda T. Très bien. À l'instant T1,5. À l'instant T1,5. Je connais N T1,5 égale, يعني remplacé par T1,5 N0 exponentielle moins lambda fois T1,5. دونك اشنو قلنا في T1,5 هي المده الزمنيه اللازمه لتفتت نصف عدد النواه يعني النصف ديال عدد النواه. دونك هاد ان على انستون T1,5 غادي تعطيني هي N0 على 2 هي المده اللازمه باش تفتت ليا نصف عدد النواه باش يتفتت ليا لا ديزانتيغراسيون دو لا موitié des noyaux présents d'un échantillon égale N0 exponentielle moins lambda T1,5. غنسامبليفي ب N0 غتبقى ليا 1,5 égal exponentielle moins lambda T1,5. انا بغيت T1,5 دونك غندخل هنا الإلين غتعطيني إلين 1,5 égal إلين exponentielle moins lambda T1,5. دونك هنا راه ديجا يعني في لا فيديو اللي قبل شرحنا العلاقه ديال الإلين ديال الإلين يعني كيفاش غندخل الإلين. دونك هنا تعطيني إلين دو 1 موان إلين 2 إيكال موان لامدا فوا T1,5. في الكالكول ديالي ماشي في الكالكول إلين دو 1 راه تعطيني هي صفر دونك غتبقى لينا موان moins I2 égale moins lambda fois T1,5. هنا بغينا T1,5 دونك غنختزلو بداك هاد موان غيمشي مع هاد موان غتبقى لنا T1,5 égale إلين 2 sur lambda. دونك هادي هي T1,5 إلا بغيت نحسب إلا عندي لامدا وبغيت نحسب T1,5. مي كيفاش غادي نديتيرميني T1,5 graphiquement يعني نشوفوها مزيانين. Comment déterminer T1,5 graphiquement. Donc graphiquement donc عندي ها la courbe de décroissance radioactive donc هنا n en fonction donc par exemple بالسكوند ولا بالجور. دونك هذه هي N0 très bien N0. دونك قلنا بان T1,5 عمر النصف T1,5 هو المده باش تفتت ليه النصف عدد النواه. دونك هنا شحال عندي N0 غنقسمها على 2 يعني هاد N0 نقسمها على 2 مثلا عندي هنايا 10 نقسمها على 2 هي 5 نجي نقلب على 5 هنا وندير الاسقاط ديالها على لا كور يعني لانترسيكسيون افيك لاكس دي ابسيس غتعطيني T1,5. عندي باغ اكزومبل عندي هنا 10 غنقسمها على 2 هي 5 غنقلب على 5 1 2 3 4 5 غندير الاسقاط على لاكو غتعطيني T1,5 سي بون. بالنسبه للطو لا كونستونت دو طو راه ديجا خدمناها في الفيديو اللي قبل ندير لها واحد لا كونستونت ان فونكسيون دو طو قلنا لا كونستونت قلنا بالنسبه لا كونستونت دو طون كنرسم المماس à l'instant t égale 0 يعني لا طونجونت تعطينا هذه هي الطون لا طونجونت
la tangente de la courbe à l'instant t égale 0, à l'instant t égale 0, l'intersection avec l'axe des abscisses, donc temps, elle s'exprime en secondes. الوحدة ديالها seconde. t1 demi الوحدة ديالها seconde. C'est bon. Donc, l'intersection de la tangente de la courbe à l'instant t égale 0 avec l'axe des abscisses. يعني المماس نرسم المماس à l'instant t égale 0. وإلا هو عطاني المماس يقدر يعطيني مثلا شي تبرير المماس، انا غندير ليه ديالو التقاطع ديالو مع لاكس دي زابسيس غيعطيني الطون، لان هذه لا كونستونت دو طون. هنا تي ان دومي، هذا تي ان دومي تسمى لا دومي في بالعربية عمر الناس. C'est bon, donc j'espère que vous avez compris cette partie. وكنتمنى لكم التوفيق. بسلامة.